هاغا مشفق پیغمبر دے هاغا مہربان پیغمبر دے اے قوم چما او تعالی دنیا تم نو راغلی زمون پلارانو نکنم لا دنیا تم ندی راغلی لیکن حقی مبارک زما او استاد پار صدقے کڑی دے ما او تاد پار خیرات نور کڑی دے حضرت علی سے فرمائی امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء کی دا ذکر کڑی دے دا حضرت علی سے قول دے حضرت علی سے بوائی چھ رسول اللہ مبارک بدو قربانے کولے دو گڑان بے علال اول یو گڑ بے علال کا بل دویم گڑ بے علال کا او بیا بے دعا اکڑلا اللہم تقبل من محمد ومن امت محمد خدای دا زمانم قبول کا او زمان دا آئندہ دا امت نیم قبول کا اے قوما اے دبنو غیرتی قوما چنن حاغ خلق تاسو توائی چی دی پاک مجلس تا مزا دا رسول اللہ دمین جوڑ مجلس تا مزا ما او تعالی دنیا تم نو راگلی چی حقی زما او سال پارا صدقات ورکڑی دے زما استاد پارے حقی قربانے ورکڑی دے اے قوما حاغ مشبق پیغمبر خدا حب میدان بانے خبل دتر پشان نسبین انسان قربان کا خبل زان پوین بان لڑلے کا خبل غاخون مبارکان شہیدان کا دا سرنوین لار خبوتے اور سیدے صحابہ کرام دا اویو نبر شہیدان دے صرف زما او ساد پارا ولی موتا سر دنمی محبت کڑے دے اے قوما ہاغا مبارک انسان خود طائب پا سفر بانے زما او ساد پارا لسرنوین لاری ہاغا دا طائف کفار و مشرکان را پاسے دل او پا حضرت رسول اللہ مبارک بانی دکانو گزارو نوکل رسول اللہ مبارک بانی ان را روان شوا لسرنوین لارا ٹھول بدن پوین باندے اولڑ لیشا ہاغا قیمتی نہیں لارخ پوتا ارسیدہ ہاغا انسانو چے صحابہ کرام بدا حقیدہ او دس اوبا مزمکتا نپرے غصدے لیکن اول ٹیم کی زما او استاد پار دا سر نینزی دا بدن وین ما او تا دا پار قربانیا ہاغ مشفق پیغمبر من کی بولی مجلس نجوڑوا ولی بدا سخکلی میلادن نکوا ولی بدا سخکلی محافل نکوا اے قوم رسول اللہ مبارک ہو ہاغ انسان دے داغی مبارک پا من کی جنت ملاوے گی دنیا مم خست کی گے آخرت مم خست کی گے ولی قرآن کریم کی میں اللہ فرمائی ندی پاک کتابنا بالعظیم کتاب پا دنیا کے نشت دے پا دیبانی منگ ایمان راوڑے دے دا زمونگ مقتدا دے زمونگ سالار دے منگ دا در قرآن کریم پا چوکاٹ و قانون باندے روانیو لیکن ہاگا قرآن کی میں اللہ فرمائے قل ان کنتم تحبون اللہ اے محبوب دی صحابہ کرام تا اوایا دی خلق دی امت دی اوایا ان کنتم تحبون اللہ کچھیر دتا سوھاڑیا او ستاسو ارزو او تمناوی چھ منگو تاسو سر دی من اللہ کے اللہ دی زمونگ دا دنیا مخستکے آخرت دی مخستشے نو اللہ رب العزت قرآن کریم کی مدنی جانان تا فرمائے ورد اوایا فتبعونی زماتا بیداری اکیا رسول اللہ مبارک تابیداری حسن کیے گی اول مقام کی بمینزان کے راولے عشق براولے الفت براولے بعد دا حاغن بتابیداری کے کلچ ماؤتا دا رسول اللہ مبارک تابیداری اوکا دا رسول اللہ مبارک پلار باندے روان شو دا حقی مبارک پیروی مؤکللا نو اللہ میں قرآن کریم کی فرمائے یحببکم اللہ یا اللہ وائی چچا زماد مدینی جانان من اکڑلا آغا قوم سرز محبت کو ما